السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار۔ مراروکاں شمار جاہ ہر کجا ات وش دل و وشنام بات۔ مجتی دراہ و سلامتی و دائما شات و گل و گنگلا بات۔ اے دیوان پہ شما سمبھینتگ جلیل احمد بلوچ ءَ۔ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی مئے پینل آپریٹر دیم پہ دیم نندوکیں کیپٹن خالد سہیل بلوچ انت۔ گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ پذیر کریم نودزی ءِ ہمراہی ءَ محمد الیاس، وسیم اکرم، سراج الحق، ثاقب لال و مراد علی مہر نگوری و محمد الیاس و مشتاق حمید کہ مئے توار ءَ دور و در شمئے گوشانی ندر کنائینگا انت۔ نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ ہمے دابا سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑداراں مرچیگیں دیوان ءِ توکا ہم یک جستے کاریں و مرچیگیں مئے نمبر تہنا ایوکا یکیں نمبر انت۔ بلے جہد کنیں کہ آ دومی نمبر ءَ ہم تنا وہد ءَ ہم ما وتی آن بکنیں۔ ٹیلیفون شریں۔ جی، ٹیلیفون کہ شریں، گڑا ما وتی P T C L number ءَ، P T C L number ءَ شمارا گوشیں گوں کہ 085 پدا خراب بو۔ گڑا مئے P T C L number پدا یکیں انت، فی الحال پدا دومی نمبر ءَ گڑا شمارا، زانیت شما نمبراں، بلے پدا ہم نوکیں گوشداروکانی واسطہ آستے آستے یک رندے گوشیں گوں نمبر ءَ 0317، 0317 شما نبشتہ کت۔ پدا نبشتہ بکنے، 2446760۔ پدا یک رندے گوشینی گوں بلے انگریزی ءَ، 0317 2446760۔ و دومی نمبر انت 0321 2551878، 0321 2551878۔ امید ہے کہ شما نمبر نبشتہ کت انت، شمئے گوانکو ءِ توکا موجود انت۔ و سرا شما گوں ما جوڑت کت کنے۔ و دیوان ءِ تہا ما بگوشاں کہ مرچی یک جستے بانک سنگینیں گوہار شمع مسکین ءَ مارا راہی کتا۔ آئی جست اے ڈول انت کہ گوک ءِ نریں چکارا چے گوشاں؟ گوک ءِ چنہا گوسکیں، بلے نریں چکارا ما یک نامے زگریں دئیں، آئی ءَ را ما چے گوشیں؟ ہمے نریں چک ءِ واسطہ۔ پہ مادگین ءَ گوسک کارمرز بی، و دوئینانی واسطہ ہم گوسک کارمرز بیتیں، بلے نرین ءِ واسطہ دگہ خاصیں لبزے استیں، آئی ءَ مارا شما گوشت کت کنے۔ ہمے نمبرانی سرا مرچی ما گپ جنیں لالچ ءِ بارہ ءَ۔ یقیناً بازیں انچیں مردم ہستاں کہ لالچی بنتیں و کارباری مردماں کہ لالچ کناں و ہمے دابا یک چکے بی بی ماتے کرا ہم لالچ کنتیں، یک ماتے بی بی چہ چکا چی ہم لالچ کنتیں۔ لہتیں لالچ جائزیں بنتیں، لہتیں لالچ ناجائزیں بنتیں۔ چوشکہ ما پیشا ہم ہمے گپ جتا کہ یک ماتے وتی چکے ءَ را رودینیت و والینیت و مزن کنت، توانگر و مزن رودینیت، و گڑا آ ہمے لالچ کن کہ منی پیرینی ءَ ہسائیں۔ ما کہ پیر باں، گڑا منی مدد و کمک و منی بلکنا چست و ایر ہمے چک منی کنتیں۔ بلے نہ بوگ ءَ انت۔ و ہمے دابا یک چکے ہم وتی مات و پتاں چی ہم لالچ داری و کارباری نیمگا ہم بازیں لالچ بنتیں، چوکہ بازیں مردم ہمے ہستاں کہ بارڈر ءَ رونت و کاربار کناں، تیل ءِ کاربار ایں کہ تیل ءِ کاربار انو کمکے چو ڈاماڈول ایں۔ بازیں مردم پستگ انت ہمے لالچ ءِ بنیاد ءَ کہ آودا جتا ایران ءَ یک نرخے ءَ، آودے حساب ءَ ادا کہ کیتیں لائنیتی، ادا کہ کیتیں ہیر کنت و ہمے منڈیاں کہ دنتش، گڑا ادا نقص و تاوان بار بوگا انت۔ پرچہ کہ 5 5 منٹ ءِ سرا تمن ءِ ریٹ ءِ توکا ہم جہلی برزی ما گندگا ایں۔ و بازیں مردم لالچ کن گوشی، بلکنا بیگاہ شرتر بی، بلکنا کلاکے چہ رند شرتر بی، گڑا من نہ جنینی۔ و ہمے لالچ ءِ توکا آ گیشتر نقص و تاوان بار بوگا انت۔ و اے ہم یک لالچے کہ ادا چہ مردم نقصان تاوان بار بیتیں۔ گپ ءِ مقصد مول و مراد اش انت کہ گیشیں لالچ ءَ چہ یقیناً مردم ءَ را نقص و تاوان ہم بیتیں۔ فیصلہ ہمائی ءَ بکن کہ تئی دل ءَ منیت و ہما فیصلہ کہ ہمینچو زوتاں چہ زوت بوت کت کن، گڑا منی ہیالاں اگن ترا 10,000 رسگا ایں، ترا 5,000 رسگا ایں، ترا 2,000 رسگا ایں، مہ ترس، مہ لوٹ گیشتر بباں، بلکنا اے تئی بہتا انو ہمے استاں۔ اگن تو زیادہ لالچ ءِ توکا کپے، گڑا ترا گیشتر نقصان تاوان بیتیں۔ و بازیں جاگہاں ما ردیں ہما لالچ کہ داریں، آ ردیں لالچ کہ ما جلدی سیر بہ بیں، جاگہ منظوریں۔ مئے مرچی ریڈیو ءَ یک میٹنگے بوتگ ءَ، اے میٹنگ ءِ درگت ءَ بزاں ریڈیو پاکستان تربت ہر سال ءِ وڑا اے سالی ہم رمضان المبارک ءِ دبوج و سحور ءِ وہدانی یک چارٹے جوڑ کنت کہ آئی ءَ را محکمہ موسمیات ءِ نیمگا چہ دیگ بیتیں۔ گڑا کمیٹی کہ تشکیل بیت، گڑا ہمے کمیٹی ءِ توکا علماء کرام اتکاں کہ مولانا محمد الیاس صاحب ات و آئی ءِ ہمراہی ءَ مولانا عبدالمالک صاحب ات و مفتی نذیر احمد بلوچ ات کہ ایشاں ما لسٹ ءَ را چارت و گڑا سائن کت و سگنیچر کت و اے لسٹ کہ استیں پبلش بوت پہ رمضان ءَ۔ رمضان ءِ اولی دبوج 7 بج و 2 منٹ ءَ بیت و سحور ءِ وہد و پاس 5 بج و 31 منٹ ایں۔ بزاں مرچی چہ 10 روچ پد، دہمی روچ، رمضان ءِ روچ گوشگ بیتیں، اولی روچ، و اے پیشگی ما شمارا مبارک بادی ہم دیں کہ روچگ یقیناً یک اسپرے و روچگ، اللہ تبارک و تعالی گوشی ماہ صیام۔ صیام ءِ لفظی لغوی معنی بزاں اے ماہ را صیام کہ گوشگ بی، بزاں سوچگ، 11 ماہ ءِ گناہانا یکیں ماہ ءِ توکا تو سوچے و جہد بکن کہ اے ماہ ءَ شریں وڑیا عبادت و اذکار بکن، روچگ ہم ببو و وتی نمازانی پابندی ءَ ہم بکن گوں۔ جی ہو، مرچی ما چوناہا لالچ ءِ بارہ ءَ گپ جنیں، گڑا دیوان ءِ بندات ءَ یک پربندی ءِ نیمگا رویں، پدا کائیں وتی نمبراں ہم پچ کنیں و گوں شما ہم حال احوال بیتیں مئے گوں شمئے۔ گڑا بندات ءَ اے سوت ءَ دلگوش کنیں، پدا کائیں گوں شما جڑیں۔ میر زنگی و میر جنگی ءِ نیمگا۔ جی ہو، کہ اے کتاب استاد عابد آسکانی نبشتہ کتگیں کتاب انت کہ سہل و تران بوت، پدا گپ گیشینگ بوتاں، شپ روچ ہمے بگر و بوستا باست بوت و جاور میتگے اے پیما بوتنت۔ گڑا نوں دیمترا گوشی کہ دلگوش انت ترا میر زنگی۔ دلگوش انت ترا میر زنگی، منصور میتگے ورناہے۔ منصور میتگے ورناہے، سیر و وژدل و آبادیں، سیر و وژدل و آبادیں۔ منصور میتگے ورناہے، سیر و وژدل و آبادیں۔ میرے منزل و پیشگاہا ہر وہد مردماں روا انت۔ ساہتے بند نہ بیت دیوان جاہ، گاڑی پہ ردا اوشتوک انت۔ میرے گندگا آیوکاں گون انت یکیا موبائل، یکیا گورا انت واسکوٹے، یکے چشمہے مان چما۔ یکے چشمہے مان چما، یکے راڑکے مان دستا، و گون انت یکیا باڑی گارڈ، پستول و کلاش بستیری، پستول و کلاش بستیری۔ انو شما کمکے رنگ مکن، من نزاں، شما ڈسٹرب کنگ ءَ سک، سک مردماں را۔ بہرحال کمکے، ما شمارا گوشتگ کہ یک بچہ چے پائدہ۔ ما ایشی نہ رسیں گوں، ایشی بند کنگ ءَ خالد جان۔ جی۔ انچو کہ ما شعرا برگاتیں دیما کہ دلگوش انت ترا میر زنگی۔ منصور میتگے ورناہے، سیر و وژدل و آبادیں۔ میرے منزل و پیشگاہا ہر وہد مردماں روا انت۔ ساہتے بند نہ بیت دیوان جاہ، گاڑی پہ ردا اوشتوک انت۔ میرے گندگا آیوکاں گون انت یکیا موبائل، یکیا گورا انت واسکوٹے، یکے چشمہے مان چما، یکے راڑکے مان دستا و گون انت یکیا باڑی گارڈ، پستول و کلاش بستیری۔ پستول و کلاش بستیری و برے رو دگہ برے کیت۔ ہر وہد ہلوت انت گوں میرا، گاہے سک سک انت یک کرا و دست و دروت گورامبازی انت، دست و دروت گورامبازی انت و ہالیگ ہچ نہ بیت مہمان جاہ۔ ہالیگ ہچ نہ بیت مہمان جاہ، مردے دزپچیں میر منصور، ماتیگ و پتے دعاہے گون و نگبہتے مدام نشتگ و وارت و کار و روزگار لمبر دو، مردا ماڑی و گاڑی ہست، دہکان جاہداد کاروبار، بینکانی تہا نگدیں زر۔ بینکانی تہا نگدیں زر، نوکر، چاکر و چوکیدار، زانت و زانگ و سساہا ہر جاہ ہلکواں نامدار انت۔ گرانیں مشکلاں گیشینیت و جنگ و جیڑواں، جنگ و جیڑہاں سہل کنت و سندے گیش نہ بیت 40 سالا، او اللہ ءَ بلے بود داتگ۔ ہر کس چہ آئی ءَ سوج گیپت، اوٹ ءَ چست بیت گر یکے، او پشت بیت آئی ءِ میر منصور، او دیما آئی ءِ اوشتیت کئے، سیٹ ءَ بارت وتی بے اوٹ ءَ۔ سیٹ ءَ بارت وتی بے اوٹ ءَ، او ہچا گٹ نہ انت میر منصور۔ دلگوش انت ترا میر زنگی۔ جی ہو، گڑا ما میر زنگی ءِ قصہ ءَ ہمدا چہ داریں۔ نوں دیما گوں شما کنیں کہ شما ہم جذباتی ئے کہ مئے ٹیلیفون ہوار بہ باں، مئے ٹیلیفون ہوار بہ باں، شمئے ٹیلیفون بالکل ہوار باں، پرچا نہ باں، بلے کمکے بنے شیرین۔ بلوچ ءَ گوشتا، چونکہ مرچی ما لالچ ءِ بارہ گپ جنگ ءَ ایں۔ او جی، جی، کمکے صبر بکن۔ جی، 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 السلام علیکم۔ السلام علیکم۔ جی، یکے وشیں کہ شما صبر ہم نہ کنے، دومی وشیں کہ شما ٹیلیفون کنے، پدا شما ٹیلیفون ہم کٹ کنے، مئے سمجھا نہ تے۔ بہرحال، جہد بکنے کہ شما ٹیلیفون کنے، ٹیلیفون کٹ مہ کنے، او صبر بنے شیرین۔ چونکہ ما شعر بھی وانگا تا، ہمیں قصہ و کہانی بھی وانگا تا، شما مارا ایشی وانگا ہم نشت۔ شمئے ٹیلیفون ہم بوتاں کٹ۔ او ٹیلیفون کہ کٹ باں گڑا گپ نہ بیتیں گوں شما۔ 03172446760 ءِ سرا۔ تنا وہدا تک شمئے ٹیلیفون کہ نہ اتکگاں، گڑا ما چندے کلوہ، موبائلی کلوہانی نیمگا رویں کہ مئے موبائل اسکرین ءِ سرا ظاہر انت۔ چاراں کہ چہ کجا چہ گوں ما ہمراہداری کنوک انت۔ دشت وڈ بازار ءَ چہ، دشت وڈ بازار ءَ چہ کوثر کریم سلام دیگ انت۔ وعلیکم السلام۔ دیوان دوستدار ءَ گوشدارگ ءِ لک منت وار۔ بانکیں سنگینیں گوہار کہ دائم ءَ تو کائے مارا گوشدارے، دلگوش ئے، گوں دل ءِ جہلانک ءَ منت وار۔ بلے شما بازیں چیزے گپ نبشتہ بکنے ہمے لالچ ءِ بارہ ءَ کہ لالچ ءَ را شما چون گندے۔ اچھا، عبدالغفور شیتگری، شیتگر ءَ چہ پسہ ہمیش انت کہ تو گوشتا۔ جی ہو، نریں گوکے نریں چکارا ہمیش گوشاں۔ عبدالغفور، تئی لک منت وار آہگے گوں ما جڑگے، دیوان ءِ تہا بہر زورگے۔ او مئے گوں ما ہمراہداری کنگا انت دگہ گلیں گوشداروکے۔ کلانی گوں دل ءِ جہلانکا منت واراں، بلے اے ساعت و اے دمانا من دلگوشگاں کہ یک سوتے نیمگا رویں، گڑا دلگوشا گوں سوتا بکنے، پدا کائیں گوں شما حال احوال بیت۔ جی ملوک سنگین و گران نازیں۔ یقیناً مئے گلیں گوشداروک انت گوں ما جڑگ لوٹ انت و ما بگوشاں کہ مئے نمبر بوتگاں بحال، پی ٹی سی ایل نمبر بوتا بحال، 0852414370 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے، یک ٹیلیفون گوں ما جڑتا، چارنے کہ چہ کجا چی۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، بانڑی چون ئے تو؟ ہاں، شکر، تو چون ئے؟ الحمدللہ، ما وشیں، ما جوڑیں، ما زرنگیں۔ اللہ شمارا وش و جوڑ و دراہ و سلامت بکن۔ مرچی ما لالچ ءِ بارہ گپ جنگیں۔ تو ہچبر چوشیں لالچے کتا کہ ترا لالچ نقصان ءِ توکا کپتا؟ ہلو۔ جی، جی، آواز پیداک انت تئی۔ گپ جاں۔ سلام دیگ لوٹی۔ سلام دیگ لوٹے، بدے سلام۔ صائمہ دشتی، منا دشتی، شیرین گلا، جی، جی۔ جیگر کلنچی، کریمہ کلنچی، زیبا کلنچی، جی، نورو جی۔ دشتی۔ جی۔ سرتر دعوت یک روچی بیا۔ اچھا، یک روچی من دعوت، من بیاہاں، کجا بیاہاں؟ دشتا۔ دشتا کئی لوگا بیاہاں؟ مئے لوگا۔ ما چو زاناں کہ شمئے لوگ کجا ہاں؟ ڈڈیا۔ ڈڈیا کئی دکان کرا ہاں؟ شمئے نزدیک برا دکان ہاں؟ جی۔ ہاں؟ تئی دمے، او تو دعوت داتا، تئی دعوت من پہ سر چم قبول کتا۔ بہرحال سلامت بات، انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ و مسکرا و کندگ بیں۔ ارے، اے پسا تو تہنا منی واسطہ کشے، گڑا من تہنا وارت نہ کناں۔ ہاں؟ سجیناں بیار گوں۔ سجیناں بیاریں گوں۔ سجیناں پدا یک پسے بس نہ بی۔ ہاں؟ بس بی۔ تو شے بس بی، ہاں؟ ککانی کرا کمانڈر بیار گوں۔ کیار بیاریں گوں؟ کیارا؟ کمپنی کمانڈر بیار گوں۔ ہاں؟ ہاں، شریں گڑا کمپنی کمانڈر کاریں گوں۔ بلے کمپنی کمانڈر باریں کیت گوں نیت گوں۔ بلے بزاں ہاو، انشاءاللہ ضرور کائیں۔ سلامت بات ئے، تئی دعوت ما قبول کتا، آہگے گوں ما جوڑگے گوں دل ءِ جہلا۔ سلامت بات ئے۔ وش دل بات ئے، وش دل بات ئے، سنگینی گوہار بانک بانڑی۔ اور ما گوشاں شما ٹیلیفون بکنے 0852414370 ءِ سرا، گڑا شما ٹیلیفون ہوار کنگ بنتیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، عبدالواحد۔ اچھا، عبدالواحد، چور بندر ءَ چی، چور بندر ءَ چی آیگ ءِ گوں ما ہمراہداری کنگ ءِ، چور بندر ءَ چی آیگ ءِ گوں ما ہمراہداری کنگ ءِ، گوں دل ءِ جہلانکا منتوار شمئے کہ شما اتکے دیوان ءَ بہر زرت۔ بگوش، تو عبدالواحد مرچیگیں بنگپ ءُ سرحال ما ایر کتا لالچ، کہ بازیں انچیں مردم استاں کہ آ لالچ کناں، آ گیشیں نقصان بار بنتیں، آ گیشی ءِ واسطہ کہ مارا گیشتر برسی، آ گیشتر نقصان ورنتیں۔ چونکہ مرچی ما گپ جتگ ات کہ یک مردمے کہ مسیت ءِ کرا یہ دکان بنتیں، آ وتی حصہ ءَ یلہ دنت و مسیت ءِ نیمگا روتیں لالچ کنتیں، آ ہم نقصان بار بیتیں کہ مرچی مولانا ءَ گوشتگ کہ اے ڈولیں ہم سلسلہ بوتگ کہ یک سیٹے ءَ وتی گاڈر ماں مسیت ءِ دیوال ءِ چکا ایر کتگ و ہمدا چار دکان شر کتگ۔ یہ سر لالچ برائیں چیزے، لالچ مردم نقصان دہ، باید مردم لالچ زیادہ مکپی۔ جی ہاں۔ وتی سر کار بکن۔ لالچ برائیں چیزے، لالچ مکن سر۔ لالچ باید۔ سر، ما تئی جست جواب دیگ لوٹاں۔ گڑا چو مدے، تو کہ زانے و چو مدے۔ ہاں۔ برے خالد مائک ءَ بند کن، چارنے ہمیشی نا، اگر ہمے بھی کار پدا خراب بنا، مائک ءَ بند کنے، سازا دیں گڑا پر ترا ما کٹ نہ کنے، اگر ہمیشی گڑا تئی ٹیلیفون چی کنا۔ جی عبدالواحد لگ منت وار آئیگے اور تئی پسہ بالکل راست ہے، بلے من خالد ءَ ہوش نہ کت، ما ہوش کت، تو ہم گوشگا من ترا سیٹسفائی کناں کہ تئی جواب راست۔ منتوار، منتوار آہگے گوں ما جڑگے گوں دل ءِ جہلانکا منتوار کہ جست ءِ راستیں پسہ داتگ ات مئے گلیں گوشداروکیا۔ جی، 0852414370 ءِ سرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، مجیب نادل۔ جی، مجیب نادل، چون ئے تو، ڈاڈ بوتگے؟ شکر سر، اللہ ءِ احسان، تو وش جوڑ ئے، ریڈیو کارندہ وش اَنت؟ الحمدللہ، ما وش جوڑیں، برابریں، زرنگیں۔ 23 تاریخ ءَ یک شریں ڈڈیں ہورے ءِ گمان ظاہر و پدر کنگ بوتا، و پدا رمضان 23 تاریخ ءَ۔ جی سر، اللہ تعالی وتی نیکیں رحمتاں بگوارینی و گوشداروکاں گوں دزبندی کہ دعا بکن، اللہ نیکیں رحمت بدے، رحمتاں توکا زحمت و اللہ ءِ استاں۔ اللہ ءِ زحمت بھی استاں اور بارگاہ رب ءَ ما وتی دستاں چست بکنیں اور دعا بلوٹیں کہ اللہ تبارک و تعالی سرزمین ءِ دلبند ءَ ہورا وتی بگوار، بلے رحمتیں ہورا بگوار، چہ زحمتیں ہوراں چہ مارا برکیں۔ جی بالکل، تری سر، مرچی چوش کہ پروگرام ءِ بنداتی رند گوں استاد مسلم حمل ءِ آواز ءَ من باز وش لگے، یک کوہنیں سوتے تو دا مارا یاد یا پریں۔ جی، جی۔ لالچ ءِ بابت ءَ تو گپ تران کنگا ئے۔ جی۔ لالچ یک سکیں ہرابیں کارے، ما یک قصہ کاراں کسانے۔ بلے۔ قصہ سنگت با ہمراہ با راہ روگ با گڑا اے راہ یک ڈبہ ای کنن، وہدے کہ ڈبہ ای دپا پچ کنن، دا ایشی سہر ما۔ گڑا رواں بازاری نزیکا شدیگ باں یا سنگتے راہ دیاں کہ تو برو بازارا ورگا پچ گر بیار، ما شما نندیں وریں، پدا سہراں بہر کنیں۔ بلے۔ آخر او بازارا گڑا اے دوئیں میٹنگ کناں ننداں کہ آ وہدے کہ آئی ءَ کشیں من تو وت ما وتا اے سہراں بہر کنیں، گڑا مارا گیشتر بہر بی۔ بلے۔ آ کہ بازارا رو، آ گڑا ہمے ورگا کہ پچی بازارا گڑا ورگا زہر مان کنتیں۔ گڑا آ کہ ادا اے دوئیں سنگتانی کرا گڑا اے ورگا چہ پیسر ابرے ہما سنگتا کشاں۔ گڑا نی ننداں ورگ وراں، گڑا اے دوئیں ہم پدا مرن۔ بزاں کہ سئین مرن، ہمے لالچ ءِ بابت، لالچ ءِ رندا کپتاں کہ سہر مارا باز بزاں گیشتر گیشتر لالچ ءِ بابت زندگی ہم شو۔ بزاں کہ لالچ یک انچیں حرامیں چیزے، لالچ ءَ چہ پہریزی بکنیں۔ بالکل صحیح گوشگ ئے۔ لک منتوار، جست ءِ پسہ زان ئے بگو زانین نے۔ جی، جی، آواز تئی پیداکیں، جی ہاں۔ جی سر، یک وشیں گپے ما اشکنگا ایں تئی دپا چیزے روچ کہ تو گوشگا ئے۔ ہاں، پٹوکیگیں سبدان ئے۔ یک روچے تو آئی وتی پروگرام ءَ بیا گوں یا کتابے منی سرا نیم بدے ما۔ تئی اے کتاب منی کرا ایریں، کجام بھی ٹیم بیا تو وت اتکے یا مردمے دیم دات، گڑا من ترا دیاں نے۔ جی، لک منت وار آہگے گوں ما جڑگے، دیوان تہا بہر زورگے۔ گوشے ساہدار جہاندار نہ بیت۔ ساہدار جہاندار نہ بیت۔ اے گپا نوٹ بکنے نا، پرچا ساہدار جہاندار نہ بیت؟ گوشے ساہدار میران انت، نمیران نہ انت۔ گندے، سردار میران انت، بلے نمیران نہ انت۔ او جہانی واجہ بہ بیت، مال و گنج ءِ واجہ بہ بیت، بلے آ پرائی ءَ نہ انت، چیا کہ آئی ءِ زند ادارکی یے۔ پمشکا مردم ءَ باید انت کہ اے ہبر ءَ بزانت کہ جہان ءَ پرائی ءَ ہچ نیست انت۔ دراہ ادارکی انت، دراہ ادارکی انت، دراہ یک پیریڈے ءِ واسطہ ہاں، یک مدتے ءِ واسطہ ہاں، یا وہدے ءِ واسطہ ہاں۔ ٹیلیفون ءَ گیشی کریں کہ مرچی مارا باز وشی بوگ ءَ کہ مئے دیم پہ دیم ءَ ٹیلیفون سیٹ کہ 414370 ءِ سرا شمئے ٹیلیفون کاہاں، گڑا ادا ما کسی نمبر ءَ نہ گندیں، بلکن ما فرق و تپاوت بھی ختم بیتیں کہ یک مردمے گوشی تو منی نمبر نہ گپتا، پہ ضد منا نہ گپتا، بلکن ادا ما کور کائے کور لٹا لائٹ کے روک بھی ما جننے اور نمبر ما ہوار کنے۔ السلام علیکم، کئے جڑتے گما؟ وعلیکم السلام۔ جی مہناز۔ جی او۔ مہناز چون ہے تو؟ شکر وشے، تو چون ہے؟ الحمدللہ، ما وشے۔ بیا کہ منا بانڑی ءَ بلاہیں دعوتے داتا۔ جی او، تو بلاہیں دعوتے داتگے۔ اہاں۔ بیا۔ اہاں، ضرور، انشاءاللہ کائیں۔ پرچہ نہ آئیں؟ بیا، ما یکیں جاگہ نشتگے۔ اچھا، یکیں جاگہ نشتگے۔ من بیا دعوتے منا داتا، پدا مہناز گوشی ما ہم ورنگو۔ جی او۔ گڑا من ترا پدا نہ دینگو۔ ہاں۔ ہاں، مہناز۔ بلے شر کہ، اللہ شمارا سلامت بکن، شمئے دعوت مارا قبول ہے۔ شمئے بس گوشتا۔ جی، اللہ شمارا درستان مئے ہواریا، درستان پجیا سلامت بکن و ما وتی مقصد و نیکیں۔ بلے، بلے، بگوش۔ جی، جی۔ ہاں۔ بایدیں مردم لالچ مکنا۔ جی، بایدیں مکنا۔ تو مہناز ہچبر لالچ کتا ہو؟ ترا نقصان بوتا؟ ہچبر نہ کتا؟ من لالچ سر نہ کنی۔ لالچ نہ کنے۔ ٹھیک ہے، شر کنے، لالچ نہ کنے۔ و لالچ بری بلا ہے۔ جی ہاں۔ آہاں، یعنی گڑا ناامید نہ بے نا، زانتکار و کواس ہمے گپا جنا۔ سلامت باتے، وشدل باتے۔ بالکل۔ آہگے گوما جڑگے، گوں دل ءِ جہلانکا منتوار۔ 0852414370۔ 0852 اے کوڈ انت تربت ءِ، 414370 اے نمبر ءِ سرا شمئے ٹیلیفون مارا پکار انت۔ او اے وہدی پاکستانی گچینی وہد و پاسانی ردا 3 بج و 41 منٹ بوتگ انت۔ او شمئے ٹیلیفون 3 بج و 50 منٹ ءَ تک ہوار کنگ بنت انت۔ بلے شمئے ٹیلیفون کہ لگگ ءَ نیاں، گڑا ضرور گڑبڑے ہستیں، ضرور گڑبنجے ہستیں، ضرور شما یا کہ زہر کتا کہ پرچا موبائل ءِ سر مئے نمبر ءَ نہ گرے، گڑا ما شمارا بگوشاں کہ ما وشتر ہمے بیں کہ آئی ءِ توکا فرق و تپاوت مہ بیتیں۔ یکے و ایشیں کہ موبائل ءِ سرا نیٹورکانی ایشو ہستیں، آواز ءِ کاردامی ءِ ہم ایشو ہستیں کہ شمئے آواز گٹ و مگٹ باں، پدا آواز روتیں۔ و اے نمبر ءَ کہ شما جنے، اے مئے آفیشل نمبر ایں، ادا شمئے ٹیلیفون بھی صاف و سلہ ءَ، ما ہوں سیاہ دل نہ بیں، شمئے ٹیلیفون ہم گرگ باں، شما ہوں سیاہ دل نہ بیں، بلے کمکے زر شمئے روتیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من صالح وفا چہ چنڈی لکا پارا چہ گپا۔ جی، چنڈیا۔ ماشاءاللہ، مروچی سک صاف آئیگا تئی آواز۔ ماشاءاللہ۔ سر قدیر جان، تئی آواز مروچی انچو آئیگا، پر مت دیم پہ دیم نشتگ گپ تران کنگا۔ لک منتوار فیڈ بیک دیگ ءِ و دیوان ءِ تہا دوست دارگ ءِ، گوش دارگ ءِ۔ ہمے کہ جست ما کتا کہ گوک ءِ نریں چکارا چے گوشاں؟ تو گوشے و بگوشے آؤ۔ او، مئے کرا ایشرا ٹاپ گوشاں۔ ٹاپ گوشاں، بالکل ٹاپ گوشاں۔ او درست ہر کس ءَ کہ ٹاپ گوشتا گڑا راستیں پسہ ہمیش انت۔ بلے دگہ ترا انگت کنی۔ بچا یک تئی کماش ءِ نام، تئی کماش ءِ رشتہ ءَ را گوشاں پت۔ پدا پت ءِ پتارا چے گوشاں؟ پیرک گوشاں۔ پیرکی گوشاں، واجہی گوشاں، واجہی گوشاں۔ او اے منی واجہ ایں یا منی واجی ایں۔ گڑا واجہ تئی چی بی؟ ہاں؟ ایشی زانت کت نہ کنی۔ ارے، ایشی زانت نہ کنی۔ گڑا دور دیں چو شر نہیں نا۔ ہاں، نہ، نہ، چو شر نہیں۔ بلے جستے بکن، ایشی را ہم یہ نامی ہستیں۔ ایشی درگیز۔ اے تو بگوشے بارے میں گوشدار۔ اے ودر بگیجے۔ من کہ بگوشاں گڑا ہچ پائدہ نہ بو نا۔ شما کہ درگیج کنگ بوتا کہ نام پت ءِ رشتہ ءَ را چے گوشاں؟ ہاں۔ سر، ہمیشی منگو کہ پیرک گوشگ بی، آ تو گیسے آئی من چو سرپد نہیں ہاں۔ باز مردم بوم پیرکے گوشی، انگت دگہ کی ہستیں؟ ما زانت کت کنگا نہیں ہو۔ ہاں، ہاں۔ بگوشاں نگو جد دے گوشاں، جد۔ اچھا، صحیح۔ نو ما کیا نبشتہ کناں؟ نبشتہ کن، وتی ڈائم سرپد بہ بے، پوہ بہ بے، بزانے کہ اے رشتہ ءَ را جد گوشاں۔ پیرک ءِ پتارا جد گوشاں۔ او آہگے گوما ہمراہداری کنگے لک منت۔ چیزے دو سنگتاں سلام دیگ لوٹی، من سلام نہ داتا، دیری منا سلام کناں۔ بلے، بلے، بدے سلام۔ بخشی وفا، محمود بار، انور بلوچ، جابر جان الہی، نثار میجر، جابر جان الہی، عیسیٰ مراد، لال دیدار، قمر بدل، دلوش بلوالا، راشد گلزار، رخسار دشتی، ندا بچکن، رفیق پٹانی زامرانیا۔ بلے۔ منی دوست سنگت برات گواران درستان سلام رسی۔ بس، خدا تئی روچ وش بکنا، تو مروچی باز وشیں سرحال، وشیں گپ تران کنگا پروگرام توکا۔ جی، لک منتوار۔ مردمے گوں ترا گپ پرمائیں، گپ جنے گوں۔ جی، ہاو، گپ جنی گوں سر۔ ہاں، تو چی گوشے کے بیتیں؟ اے مردم حمید شاکر بیتیں، اے مردم نصرت اللہ بلوچ بیتیں، اے مردم ابرار حسین درازئی بیتیں، اے مردم مراد نگوری بیتیں، اے مردم خالد سہیل بیتیں، یا جلیل احمد بیتیں کہ اے گوں شما مدام گپ جنے۔ تو بریں گیس بکن کئے؟ سر، ما ترا اے گپا بگوشی، نذیر حسین نہیں۔ اے انچیں مردم شما ہچبر گپ نہ جتگ۔ من گوشت نہ کنی، حمید شاکر گڑا۔ بزو گپ جا برے کئے؟ ایشی کندگ ءَ نا۔ جی، جی، گپ جاں۔ گپ جاں، گپ بگوشی نا تو آئی آواز آئے گا نہیں۔ آئی۔ ہلو۔ جی، واجہ گوشی من بے گپ نہ جنگوں۔ نو فکری توکا بو کہ کی بوتا کہ ایشی گوں من گپ پرماہگ لوٹت، بلے آ مردم زان کہ من بوتگوں، آئی آواز شدگار بو نا۔ من نو چون بکنے؟ نو تو شرے؟ زانت کت کنگا نو، رمضان دادے۔ رمضان دادے گوں تو گپ جتا۔ اے انچین کہ تو ہچبر شم گپ نہ جتا۔ جابر صالح۔ نوں تو سجیں شپا ٹوٹل بجاؤ، وشیں۔ اللہ ءِ باہوٹ باتے۔ زند ہست باتے۔ صالح وفا ہر کم کہ بس اتائیں، بلے یکے پدل گوما ٹیلیفون لائن ءَ لچتگا، بلکنا جڑتگ ات۔ بلے آئی گوما گپ پرماگ ءِ جہد کت، بلے نہ بوت، نوں چون کنے یا نہ بوت، نوں آ برے برے بے شک ما ہمے گپا گوشیں، موبائل ءِ سرا کہ شما رنگ کنے، شمئے کاردامی ایشو بیت، شمئے نیٹورکانی ایشو بیت۔ جی، وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام، جگر۔ واجہ جوڑ ئے؟ الحمدللہ۔ جی، شے درا، وش اتکے۔ شے درا، شے درا ہو۔ گندے ما بلوچی ہما زاناں مردم۔ گندے نا؟ واقعی بلوچی۔ ہما مردم زاناں۔ بلوچی واقعی۔ ہاں، تو سک زبرے ماشاءاللہ۔ نہ، نہ، ما کجا زبری کجا۔ او ما کجا مئے واہگانی واہگ کجا۔ جی۔ نہ، تئی لک منتوار، بلے ما شمئے کہ گالوار اش کتا، ما باید شمارا بزانیں کہ شما مارا گوانک کنے مدام، ٹیلیفون کنے۔ اے پدا شاباش روچے کہ مردم گالوار اش کنے، انگا ما نوکی نے منی بھی زانے۔ نہ، تئی گالوار اش سکی شیرکنے، و تئی گالوارا من بالکل من دل توکا جاگہ کتا۔ و بازیں مئے گلیں گوشداروکانی گالوارا مارا دوست بنت و ما ہانا زانیں۔ جی مرچی ما ہاو، لالچ بارہ شے درا ما گپ جنگ ہے۔ کہ لالچ ءَ شما چون گندے و لالچ مئے چاگرد ءِ توکا کنگ بوگا انت و آہانا پائدگ بوتا یا؟ زمانگ ءِ مردم واجہ سجہ لالچیاں، یا الکاپیں مردم نی۔ الکاپیں نہ گندے۔ لالچ ءَ مرچی ہچ نبی، اے وقت ہمے وڑیں لالچ ءَ۔ وہد لالچ۔ لالچ مکنے نبی۔ اچھا، تو گوشے کہ لالچ نہ کنے گڑا نبی۔ وہد دیما نہ جنزے۔ لالچ واجہ، واجہ قدیر خان، لالچ برائی نہیں۔ اچھا، نہ برائی۔ اچھا، تو شے بے کن۔ ہاں، تو شے آسر تاوان ہے۔ ہاں، باز مردم ہمے فلسفہ ءِ سرا زند گوازینے کہ آسر تاوان ہے۔ مارا کسے لالچ کنگی، ما تاوان بار بی۔ لہتے لالچ جائزیں لالچ۔ چونکہ پتے پہ وتی چکا لالچ بندی۔ ہاں۔ او، بلے لالچ نبی، چونکہ گونڈوکیں چکی بی تو لالچ مدی دکان نہ روتے۔ گندے؟ ہاں۔ تو دکان چیا دیم دے کہ زہگارا؟ بلے دکان دیم they ما وتی بینیا نشتنا۔ ہاں، ہاں، وت نشتے کہ بینے۔ ہاں، بلے۔ بلے، بلے، بلے۔ با کسی وادی و انچی چیزی۔ آؤ، تو، جی، تو منا بگوش، شے درا، تو چلیم کشے اگاں نہ مشوک کنے؟ ما ہچ نہ کناں۔ شر کنے، شر کنے۔ اے دوئیں چیز ہراب اَنت، گندے؟ ہاں۔ تو پدا چلیم نیا، چی کتا؟ کتا بلے یلو داتا۔ چی تو کتا؟ چلیم کشتا؟ مردماں کرن گد بو کنا، گد بو کنا۔ اچھا، چلیم کشتا؟ ما شما لوٹتے؟ چلیم کشتا؟ اے، چلیم بے نہ کشتا۔ ہاں، گڑا چی کشتا؟ مشوک، مشوک کتا۔ مشوک۔ مشوک، مشوک کتا چیزی وقتا۔ ہاں، ہاں، ہاں۔ نشہ درہا ہراب۔ جی ہو، لک منتوار، لک منتوار۔ نشہ درہائیں، نشہ ہراباں۔ اگاں ما بچاریں کہ نشہ ہارا شری گون نیستیں اور آ مردمارا سکران کن، آ مردمارا ہراب کن۔ او ای یقیناً ای راستی ہبرے کہ ای ہبرا ہر کسان و مزن گوں شریا بلد انت کہ زانتا چہ پر نیستیں، بے علمی نازانتی ایں، پہ انسانا یک زہرے و انسانیت ء تاوان رسینوک انت۔ نزانتی ء سبب ء انسانیت ء بازیں ہما ٹولیانی دروشم ء دروشم زرتا، چیا کہ پگر فلسفہ ء انسانیت بہر و بانگ کتگ۔ بالکل، بالکل۔ لک منت، لک منت، لک منت آہگے گوما جوڑگے۔ دیوان ء تہا مئے گوما جوڑگے گوں دل ء جہلانکاں منت وار۔ نوں منی ہیالاں وہد پاس ہم وتی گڈی سیمسراں سر بوتگ۔ گڑا بزاں 5، 10 منٹ پش کپتگ ایں، 10 منٹانی توکا ما شمئے کلوہاں، ما شمئے میسجاں دیوان ء براہ جوڑ بہ کنیں و کمکے نشہ ء بارہ ء گپ جنیں و ما ہمے سرپد باں کہ نشہ یک سلیں نادراہی یے و پدا اے گوں ہما نادراہیاں ہوار انت کہ ایشی ء ہچ علاج نیست انت۔ نشہ چہ ایڈز و شومک ء ریش ء ہم گندتر انت، پرچے کہ اگاں ایڈز ء یا شومک ء نادراہی مردمے ء را بگریت، گڑا آ مردم ہمے سرپد بیت کہ منی روچ توام انت۔ و منا چہ اے دنیا ء مرگ ء ہمباز کنگ ء باز دیر نہ بی، نہ لگیت۔ و بلے اے شومیں نشہ انسان ء بدبہتی انت کہ اے عذاب مرگ کنت و اے ہر روچ انسان ء کشیت و پدا زندگ کنت و اے انسان ء دراہیں چیزاں پچ گپتیں، مردم ء چہ انسانی رنگ ء بارتیں و چہ حیوان و دلوت ء چہ ہم گندتر کنتیں۔ وہدے انسان نشہ ء آماچ بہ بیت، گڑا پہ آ انسان ءَ ہچ پشت نہ کپتہ و ہچ پشت نہ کپیت ہم۔ و نشہ آماچیں مردم پہ نشہ ءِ ہاترا وتی لوگ ءَ تباہ کنت، مات، گوہار، پت، درہائیں مردماناں بیزار کنت و لوگ ءِ چیز و ساماناں پہ نشہ ءِ ہاترا بہا کنت و آئی ءَ پہ وتی نشہ ءِ سرجم کنگ ءَ ابید دگہ ہچ چیزے سما نہ بیت۔ نشہ ہرابیں چیزے۔ نشہ ءَ چہ وتارا بہ پہریزے، وتی چاگرد ءَ را پلگار بکنے۔ نوں ما کائیں شمئے چندے موبائلی کلوہانی نیمگا، پرچہ کہ وہد گوں تیزی ءَ جنزان انت، دیم پہ وتی منزل ءَ روان انت۔ جی نذیر مجید، بندات ءَ تئی میسج منی چماں کپت۔ نذیر مجید چہ پلیں پیروتگ ءَ، وشدل و وژنام باتے، مئے دوست و دوزواہیں سنگتے و برات گونگیں براتے کہ گوستگیں ہپتگ ءَ یا گوستگیں 10 روچ ءَ پیسر کہ ما شتیں دیم پہ پیروتگ ءَ، گڑا نذیر ءَ شاباش انت کہ مارا چہ پنودی ءَ راہ سوج دات و شپ ءِ وہد بوت، گڑا آئی ءِ ما دل ءِ جہلانک ءَ منت وار۔ سکیں مہروانیں مردماں، سکیں بلوچ تبیں مردماں، بلوچ انت۔ نذیر جان، شمئے مہرانی یقیناً ما وامدار ایں کہ شما سیاہ دل ما شمارا کت و شمئے وشی، شمئے ہما شیرکنی کہ شما محسوس کت، آئی ءَ را ما ہم مارت کہ شما مہماناناں لوٹ ئے۔ اے یک شریں چیزے۔ نذیر مجید لکھی چہ پیروتگ ءَ چہ کہ سلام علیکم، دیوان باز وش انت و منا سک دوست بوگا انت و من سلام دیگ لوٹاں سارہ دشتی، ماہان نگوری، ماہل نگوری، انیلہ دشتی، گل جان کلانچی و منا عارف بلوچ توارا گوش داریں۔ عارف بلوچ توارا ما شمارا گوش داریں کہ من چنچو گمیگاں وتی دوست ءِ سریگاں۔ اے وڑیں سوت است انت۔ بلے ہیر، اگاں نہ بوت گڑا نذیر جان منا پہل بکن۔ قمر بدل دیوان ءَ گوشی دیوان وش و شوق و صاف ایں۔ جناب قدیر واحد روچ تئی وش بات و سوتے فرمائش کت کنگا ئے، کئے گوشداراں سر نزانگا تو کئی ناما سوتے لوٹ کنگا ئے۔ جی، مئے برازتکے اتکا گوشیں کہ سلام ناکو جان، من اقرا بلوچ، تئی دیوانا من گوں دل ءِ حب و واہگاں گوش دارگاں ہاں، ماشاءاللہ باز جوان انت۔ تئی ہم منی برازت، ما لک منت واراں۔ و ساجد جان الہی چہ دشت ڈڈے ءَ چہ گوں ما ہمراہداری کن، دیوانا دوست داری گوش داری۔ و گپڑے سلام دیگا اسحاق اسدا و ایم آر دوست، ایم آر دوست ماسٹر، من نزاناں، ایم آر دوست ءَ را ہم سلام دیگا۔ گوشیں کہ ساز ہچ وش نیاں۔ ساز کجا وش نئے؟ کوئی باپشتی ساز ترا دوست بوگا نئے؟ من یلم باپشتی ساز خالد تو زاناں غمگینی کتگ کہ مئے گوہارے مہر جان مہر و ملک جان چہ پلیں سری کلگا چہ گوں اما جانا ننداں گوشداراں و مارا گوشن ڈاکٹر، ما آہانی ہم مہرانی وامداریں۔ و گلناز چہ تربتا چہ گوں ما ہمراہداری کنیں، آپسر، تربت آپسرا چہ گوشگاں کہ چون ئے تو؟ منی پلیں برات قدیر لالا، تئی دیوان باز وشیں، تئی لک منتوار گلناز، منی دیوان ءِ دوست دارگ ءِ گوشدارگ ءِ گوں دل ءِ جہلانک ءَ منتوار۔ گپڑے سلام ایاز حسرت ءَ را تو راہی کتا، ایاز حسرت ءَ را گوانکی موجانی سرا گوشدارگ ءَ گڑا تئی سلام شت و آئی ءَ را رستاں۔ بسول سن ٹورماڑا ہاچی جاوید جان الہی سلام۔